السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جھوک سرائیکی ݙیہدے سبھے سڄݨیں کوں پروگرام وسیب سنگھار دے وچ انہیں دا اپݨا میزبان اقبال نوناری ہک واری ول ست بسم اللہ آہدے، نو لکھ بسم اللہ آہدے، لکھو لکھ بسم اللہ آہدے، سڄݨ آویں اکھیں ٹھرن۔ مارکا کیا حال ہن سئیں؟ ٹھیک ٹھاک ہو؟ خیریت ہے؟ صحت ٻیا ٹھیک ہے؟ امید کریندے سے بالکل ٹھیک ٹھاک ہوسو اور اپݨی زندگی کوں بڑے سوہݨے طریقے نال سے گزریندے پئے ہوسو۔ مارکا جیویں تہاکوں پتہ ہے جو اساں تہاکوں ݙسیا ہئی جو پروگرام وسیب سنگھار جیڑھا ہے جھوک سرائیکی چینل دے اتے اساں گھن تے آسوں اور تہاکوں بڑے خوبصورت طریقے دے نال سئیں اپݨے جیڑھے ملکی نامور فنکار ہن یا فنکاراں ہن، انہیں نال سئیں ملاقات کرویسوں۔ اور اڄ اساں جناب جو اپݨا وعدہ وفا کیتا اور اڄ اساں جناب جو ہک ایجھی ہستی دے نال اساں پروگرام کریندے پئے ہیں یا ہک ایجھی ہستی ساݙے نال ہے پئی جیکوں جناب جو ساݙا اے پورا سرائیکی خطہ، سرائیکی وسیب، سرائیکی وسوں، پورا پاکستان اتے پاکستان توں ٻاہر وی جتنے سارے سرائیکی سݨݨ والے سڄݨ ہن یا سمجھݨ والے سڄݨ ہن یا ول جیڑھے سڄݨ نی وی سمجھدے سئیں، او وی جناب ہے جو ہک محبت، چاہت اتے انسیت رکھیندن سئیں اور انہیں دے ٻہوں وݙے فین ہن پئے اور یقیناً اساں وی انہیں فین وچوں ہک فین ہیں اور اساں چاہندے پئے ہاسے جی کہ اساں جیلے ریڈیو دے پروگرام شروع کیتے ہن تاں اساں پہلا جیڑھا سیشن شروع کیتا ہئی، اساں ہیں ہستی دے نال کیتا ہئی۔ اڄ اساں جیلے ٹی وی دا سیٹ اپ شروع کریندے پئے ہیں، اوندے وچ وی اساں جناب ہے جو پہلا ناں ایں ہستی دے نال اساں پروگرام کریندے پئے ہیں اور امید ہے جیویں ساݙا ریڈیو دے پروگرام کامیاب ڳئے ہن، ایویں ہی ساݙے اے ٹی وی دے پروگرام وی کامیاب ویسن۔ اڄ ساݙے نال جناب ساݙے ملک دی نامور فنکارہ جناب میڈم کوثر جاپانی صاحبہ ایں ویلے موجود ہن، انہاں نال ڳالھ مہاڑ کریندے ہیں اور انہیں کنے پچھدے ہیں کہ انہیں اے موسیقی دا اتنا وݙا پندھ، اتنا وݙا سفر، اتنا وݙا جناب جیڑھا عرصہ ہے کیویں گزاریا اور انہیں دا کیویں پندھ گزردا پئے۔ اڄ ساݙے نال موجود ہن ساݙے سٹوڈیو دے وچ میڈم کوثر جاپانی صاحبہ، انہاں نال ڳالھ مہاڑ کریندے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے؟ جی کرم ہے، رب دی رحمت، ٹھیک ٹھاک۔ طبیعت صحت ٹھیک ہے؟ جی جی بالکل، کرم ہے، شکر۔ چلو ماشاءاللہ سئیں، اللہ سئیں تہاکوں وسدا رکھے۔ سب توں پہلے تاں اساں تہاݙے بے حد مشکور ہیں جو تساں اپݨا قیمتی وقت ساکوں ݙتا، اپݨی گوناگوں مصروفیات دے وچوں وقت کڈھیا اور ساݙے پروگرام واسطے تساں وقت کڈھیا۔ تسی جیڑھے الفاظاں نال نوازا ہے کہ پہلا ہی پروگرام شروع کیتا ریڈیو دا تے میرے نال کیتا تسی، تے اللہ تہانوں کامیابی ݙتی ہے۔ تے میں ہݨ وی دعا کرینی ہاں کہ تسی اتنا اعتماد نال میرے کولوں آئے ہو، میں جی بسم اللہ آکھساں تہانوں کہ اللہ پاک تہانوں عزت ݙیسی انشاءاللہ۔ تے جیڑھے ساݙے ݙیکھݨ والے ہن، انہاں دیاں ہمیشہ ساݙے نال اتنیاں دعاواں، انہاں دا پیار ساݙے نال ہے۔ تے ظاہر ہے اساں تاں بالکل اپݨے دل نال آکھ سکدے ہیں کہ سانوں کتھاؤں ہار نہیں آندی۔ بالکل ٹھیک ہے۔ اچھا میڈم، ایں ڳالھ کتنی حقیقت ہے، آکھیا ویندے جو جاپانی پھل جیڑھا ہے تہاݙی وجہ توں مشہور ہے؟ جی، اے تے میرے ڄمݨ کول پہلے آہی۔ اچھا، ٹھیک ہے۔ بس اوکوں ݙیکھ کے ول میرا ناں رکھا ڳیا۔ بالکل ٹھیک تھی ڳیا سئیں۔ اور اے جاپانی جیڑھا ہے، اے کیا کاسٹ ہے، سب کاسٹ ہے، تہاݙی کوئی قوم وچ آندے یا ایندے پچھوں کوئی ٻئی کہانی ہے؟ جی بالکل کہاݨی میں اڄ تہانوں اے ݙسیساں کہ جیڑھلے میں فرسٹ اچ پہلے پروگرام شروع کیتا ہئی، جیڑھلے میرا کیسٹ دا دور آہی، کیسٹ آیا، ٹھر ونڄاں تیرے ناں توں، میݙی ویݨی نہ مروڑ۔ جیڑھلے پہلا البم میں ریکارڈ کیتا تے آصف شہزادہ صاحب، اڄ وی اللہ انہاں نوں زندگی ݙیوے، کہ کوئی وی انٹرویو ہووے کہ میں حقیقت بیان کرݨی چاہیدی ہے کہ اپݨے رہبر نوں جیڑھا انسان بھل ڳئے، او انسان کوئی نہیں۔ کہ جدوں میں پہلا اے گانا ریکارڈ ونڄ کرایا ہئی تے ٹی پی دے حسن علی شاہ او مالک ہن، تے انہاں نے ڈسکس کیتے کہ شاہ صاحب کول پچھیا کہ میڈم دا ناں کی رکھݨا چاہیدا ہے۔ تے آصف شہزادے نے آکھیا بھئی ایندی شکل جاپانی نال ملدی ہے۔ صحیح۔ تے ایندا ناں کوثر جاپانی رکھا ونڄے۔ کیا بات ہے، مطلب اے شاہ صاحب دی مرہون منت تہاݙا ناں ہے۔ بالکل، اے دعا وی نال ہو ڳئی تے ناں وی انہاں نے رکھ ݙتا۔ صحیح۔ جیلے کوئی ٻال ڄمدے اوندے ناں رکھݨ واسطے بڑے جتن کیتے ویندے ہن اور اے آکھیا ویندے کہ ناں کوئی ایجھا رکھو جیڑھا اڳونہاں پندھ اوندا چنڳا ہووے۔ اور یقیناً جاپانی تہاݙا ناں بڑا مشہور تھیا اور اے ہک ڈفرنٹ ناں ہے اور کامیاب ناں ہے اور یقیناً تہاݙا جیڑھا سفر ہے کامیاب ویندا پئے۔ چلو جی، ایندے وچ میں اے پچھݨے جو تہاݙا جیڑھا موسیقی دا سفر ہے، اے جیڑھا موسیقی دا پندھ ہے، اے جیڑھا گلوکاری ہے، تساں کݙاں کنے شروع کیتی؟ جی، اس ٹائم مینوں کم سے کم 18 سال کول اتے ہو ڳئے نے کہ جݙݨ میں فرسٹ اچ پروگرام شروع کیتا سی۔ ٹھیک ہے۔ تے انشاءاللہ ٻہوں اچھا جا رہے ہیں، ہݨ وی کر رہی ہاں میں۔ کوشش ہے میری کہ ہر آوݨ والا کوئی وی میرا سانگ ہے، اچھے توں اچھا ہووے، شاعری وی اچھی ہووے، تے کوشش کر رہی ہاں۔ میڈم، ہݨ میکوں اے ݙسیسو تساں کہ اے موسیقی شروع کرݨ دے پچھوں کہانی کیا ہئی؟ جیڑھی اے تساں موسیقی شروع کیتی، اے شروع کرݨ تہاݙا اپݨا شوق ہئی یا تہاݙی آواز سݨ تے تہاݙے گھر والے آکھے تہاݙی آواز چنڳی ہے، تساں موسیقی والے پاسے آؤ؟ جی بالکل، میری آواز وی اچھی آہی۔ تے جیڑھلے پہلے میں اتھے آئی آواز شہزادہ صاحب کولوں، اپݨے استاد کولوں آئی، انہاں نے میری آواز سݨی۔ میرے والد صاحب وی میرے نال ہن۔ تے میں انہاں دی آ کے شاگرد ہوئی۔ انہاں نے میری آواز سݨی، انہاں نے آکھیا بھئی ٻچی دی آواز ٻہوں اچھی ہے، تے باقاعدہ انہاں نوں سکھاوݨا پوسی کچھ عرصہ، تے اس توں بعد اے انشاءاللہ اللہ پاک انہاں نوں عزت ݙیسی۔ میکوں اے ݙسیسو کہ تہاݙے استاد کیڑھے ہن؟ جی، ماسٹر فدا حسین میرے استاد ہن۔ ٹھیک ہے، ٹھیک تھی ڳیا۔ اچھا، ایں موسیقی جیڑھے تساں قدم رکھیا، اوندے وچ ہک گانا آیا ہا اور او گانا ہر تقریباً سڄݨ دی زبان اتے ہا، ٻال ہن تاں انہاں دی زبان اتے ہا، بزرگ ہن تاں انہاں دی زبان، نوجوان زبان تے وی ہا، ٹھر ونڄاں تیرے ناں توں۔ ایندے پچھوں کیا کہانی ہے؟ اے کہاݨی جی شاعر دی، انہاں نے لکھ کے ݙتا کہ جیڑھی چیز ہمیشہ جدوں وی کوئی شاعر لکھدا ہے تے اوندے وچ ہک سارے، جتھے وی گانے نوں لے کے جاؤ، شاعری ہے، بیٹے در لے کے جاؤ، اپݨے خاوند در لے کے جاؤ، اپݨے اچھے دوست واسطے لے کے جاؤ، جݙے وی شاعری نوں لاؤ، اسے پاسے ویندی ہے کہ کہاݨی ایہی ہے کہ انہاں نے مینوں لکھ کے ݙتا گانا، فدا حسین سمن آبادی، فدا سمن آبادی شاعر ہن ایندے۔ انہاں نے شہزادے آصف صاحب نوں آ کے ݙتا تے انہاں نے مینوں تیار کروایا۔ بالکل ٹھیک ہے۔ اچھا، اساں ہݨ تہاݙا جیڑھا اے ٹھر ونڄاں تیرے ناں توں ہے، اے خوبصورت جیہا ٹریک جیڑھا تاں تہاݙے وجہ شہرت بݨیا، تاں ایں ڳاوݨ کوں اگر اساں سݨنا چاہوں تاں کیویں سݨسوں؟ جی بالکل، ضرور سݨویساں۔ اے میرا ریہرسل روم ہے، اتھے میں تہانوں بالکل ضرور سݨویساں۔ چلو، اسیں ڄلدے ہیں ریہرسل روم دے وچ، اتھاں ڄل تے اسیں اے سوہݨا جیہا ڳاوݨ سݨنے ہیں، ٹھر ونڄاں تیرے ناں توں، اور بقیہ جیڑھے ڳالھیں ہن، بقیہ جیڑھے سوالات ہن، او اسیں اتھائیں ریہرسل روم دے وچ، جتھاں میڈم پرفارم کریندن اور ریہرسل کریندن، اتھائیں آ تے تہاکوں سݨوینے ہیں۔ اور اوں توں علاوہ وی گانے سݨسوں، مگر آؤ اسیں ڄلدے ہیں ریہرسل روم دے وچ۔ اور اے گانا اسیں سݨنے ہیں، انہیں کنے پچھدے ہیں اسیں ساکوں اے کیڑھا گانا سݨویندے پئے؟ جی بالکل، ٹھر ونڄاں تیرے ناں توں۔ بالکل سئیں، ٹھر ونڄاں تیرے ناں توں، کیا بات ہے۔ اینکوں آ تے سݨدے ہیں، ول جناب اے جو پروگرام کوں اڳتے گھندے ٹرسوں، آؤ اسیں رل تے سݨنے ہیں سئیں ٹھر ونڄاں تیرے ناں توں۔ فرمیسو کہ اے موسیقی دا جیڑھا سلسلہ ہے، ایندے وچ یقیناً آہدن سئیں ہوائی روزی ہے، ایندے وچ روزگار کہیں ویلے ہوندے تے کہیں ویلے نہیں ہوندا۔ ہݨ کووڈ دے ݙیہاڑے ہن، کرونا دی ڳالھ کر گھنوں تاں اوندے وچ کافی زیادہ مسائل تھئے، اوں توں پہلے ساؤنڈ ایکٹ دے مسائل وی تہاݙے سامݨے ہن پئے۔ ایں حالات دے وچ کیویں سروائیو کریندے وے؟ جی بالکل، تہاݙا سوال اچھا ہے کہ جیڑھے اڄ کل حالات چل رہے نے فنکاراں واسطے، بلکہ پورے ملک واسطے پریشانی والے حالات چل رہے نے۔ زیادہ فنکاراں واسطے زیادہ مشکل پیش آ رہی ہے کہ اللہ دے آسرے تے گزار رہے ہیں۔ کوئی نہ کوئی فنکشن آ ویندا ہے، چلو ہک فنکاراں دا چولہا تتا ہویا ہئی۔ ٹھیک ہے۔ ہݨ تاں بالکل کوئی فنکشن we کوئی نہیں، کوئی فنکشن آ ہی ونڄے، بھل کے کوئی آ ہی ویندا ہے۔ تے اڳوں پولیس حضرات، انہاں نوں وی سخت آرڈر ہن، انہاں دا وی قصور کوئی نہیں۔ جی، بالکل۔ تے فنکاراں واسطے ٻہوں اے مشکل دا سامݨا ہے۔ اللہ پاک کرم کریسی۔ سارے میسج ݙے رہے ہیں کہ ساݙے واسطے کوئی اچھا بہتر فیصلہ ہو جاوے فنکاراں واسطے۔ بالکل صحیح۔ اچھا، اے ݙسیسو کہ اے موسیقی دا جیڑھا پندھ ہے، ایندے وچ یقیناً تہاݙے بھا بھتریجے وی ہوسن، تہاݙے بیٹے ہن یا تہاݙے بیٹیاں ہن یا تہاݙے حق ہمسائے جیڑھے ہن پئے، کوئی کہیں بندے نے انٹرسٹ گھدا، کہیں بندے نے اے آکھیا بھئی ساکوں وی سکھاؤ، یا تہاݙی فیملی دے وچوں کوئی ٻیا بندہ وی ہے موسیقی دی دنیا چ کائنا؟ جی بالکل، میری ایک چھوٹی سسٹر ہے، وہ اس فیلڈ وچ ہن، تسنیم شہزادی، ہݨ انہاں نے چھوڑ ݙتا ہے۔ ٹھیک ہے۔ تے فی الحال تے میں آپ ہی کر رہی ہاں یہ کم۔ ٹھیک ہے۔ تے اڳاں ہݨ نصیب دی ڳل ہے، ݙیکھو۔ صحیح، بالکل ٹھیک تھی ڳیا سئیں۔ اچھا، اے ݙسیسو کہ ٻہوں سارے تساں ٹریک کیتے، یقیناً کہ البم وی آئے ہوسن، کیسٹاں وی تساں ریکارڈ کروایا، اوں توں بعد ویڈیو سانگز وی تساں شروع کیتے، ویڈیو وی ٻہوں سارے آئے۔ 18 سال دے ڈیوریشن وچ ہک بڑی لمبا ڈیوریشن ہے، بڑا لمبا عرصہ ہے۔ ایں ہک فیلڈ کوں قائم رکھݨا، اے وی وݙی مہارت دی ڳالھ ہوندی ہے۔ تاں ایں پورے عرصے دے وچ تساں جتنے وی ویڈیو، آڈیو، جتنے وی تساں سانگز کیتے ہن، ایندے وچ کیڑھا گانا تہاݙے دل دے زیادہ قریب ہے؟ کیڑھا گانا تہاکوں زیادہ چنڳا لڳدے؟ جی ݙیکھو جی، فنکار جیڑھا ہوندا ہے نا، او جتنے وی گانے کریندا ہے نا، کہ جیویں ہک اپݨے ٻچے ہوندے نا، اے ساݙا جیڑھا اے کم ہے، ساݙے واسطے جیڑھا وی گانا سانوں پیارا ہے۔ ٹھیک ہے، مطلب سارے گانے تہاکوں چنڳے لڳدے؟ سانوں، اسی محنت کرینے۔ اچھا، اے ݙساؤ کہ تساں گانا ریکارڈ کرݨ توں پہلے یا گانا ڳاوݨ توں پہلے تساں کیڑھے کیڑھے چیزیں کوں ذہن وچ رکھیندے وے کہ اوندی شاعری اچھی ہووے، اوندا آڈیو اچھا ہووے، اوندا ویڈیو اچھا ہووے، کیڑھی چیز ہوندی جیڑھی تہاکوں اٹریکٹ کریندی ہے؟ جی بالکل، میں ہمیشہ کوئی شاعری جدوں لے کے آندا ہے، میں انہاں نوں آہدی ہاں، مینوں سݨاؤ کیڑھا گانا تسی لے کے آئے ہو۔ او مینوں سݨیسن۔ پہلے میرا مائنڈ اے ہوندا ہے کہ کوئی وی گانا ہے، اس قسم دی شاعری ڳاوݨی چاہیدی کہ جیڑھا فیملی اچ چل سڳے، ٻچیاں اچ، دھیاں بھیݨاں وی سݨ سڳن۔ کہ اس حوالے نال میں شاعری ہمیشہ پسند کرنی ہاں کہ اچھی شاعری ہووے، ادب والی شاعری ہووے۔ بالکل صحیح۔ جی۔ اچھا، ہݨ اساں اگر ہک ٻیا ڳاوݨ تہاݙے کنوں سݨنا چاہوں تاں تساں ساکوں کیڑھا ڳاوݨ سݨیسو؟ جی، میرا اڄ کل گانا چل رہیا ہے، لاوارث ہیں ساݙا کوئی کینی۔ واہ، جی، واہ، میں بالکل۔ چلیں جی، آؤ سئیں رل تے سݨنے ہیں، لاوارث ہیں ساݙا کوئی کینی۔ اے میڈم کوثر جاپانی صاحب دی آواز سݨنے ہیں، اوں توں بعد واپس ولدے ہیں، ول پروگرام کوں تھوڑ دے۔ لاوارث ہیں ساݙا کوئی کینی۔ ساݙا کوئی کینی، ساتھے ظلم کما، ساݙا کوئی کینی۔ بالکل صحیح، بڑا خوبصورت جیہا ٹریک تساں سݨیا، انجوائے کیتا، ساکوں وی بڑا اچھا لڳے۔ اچھا جی، اساں کیونکہ ویلا ساݙے کنے بالکل شارٹ ہے اور اساں کوں تہاݙی مصروفیت دا وی احساس ہے پیا کہ تساں وی بڑے مصروف ہوندے، بڑے بزی ہوندے، مگر تہاݙی پسندیدہ فنکارہ ایں ویلے موجود ہن، تاں یقیناً ڳالھیں تاں مزید تھیندین تے اور اے پروگرام مزید لمبا وی تھیندے۔ اچھا، ایندے وچ ایویں ہے پیا کہ اساں میڈم صاحبہ کنے پچھسوں کہ اے ݙسو کہ اے تاں تساں جیڑھے تاں اے گانے ہن یا تہاݙی اے جیڑھی سلیکشن ہے یا تہاݙا جیڑھا میوزک ہے، اے تاں یقیناً پراݨا وی ہے، کجھ ایور گرین وی ہوندے، اچھا وی لڳدے ہمیشہ۔ ہݨ موجودہ دور دے حوالے نال، موجودہ دور ہے، تہاݙا کوئی گانا جیڑھا آیا ہووے اور تہاکوں پسند ہووے اور اوندی کیا ایں ویلے کرنٹ سچویشن ہے، کیا ہے پیا؟ جی بالکل، اس ٹائم میرا جیڑھا یوٹیوب تے گانا چل رہیا ہے، 3 ملین کراس کر ڳئے۔ واہ جی واہ، کیا بات۔ تے اس بہت اچھے اوندے ٻول ہن۔ ٹھیک ہے۔ ایویں اساں تھوڑا جیہا سݨدے ہیں، او اوندی ہک انترا اوندا سݨدے ہیں، اوں توں بعد اساں ول اپݨے موقع دے پاسے سݨ۔ جی۔ او ڈھولا مینوں ڄاݨدے، او لالے میرے ہاݨ دے۔ پروگرام ہی، امید کراں تہاکوں چنڳا لڳا ہوسی۔ اگر چنڳا لڳے تاں یقیناً ساکوں ݙسیسو، اور او ݙسݨ دا طریقہ کیا ہے کہ تساں فیس بک تے وی ساکوں ݙس سڳدے ہو، facebook.com/jhoksaraiki۔ اور اوں توں علاوہ جناب ساݙے چینل کوں سبسکرائب کرݨے، لائک کرݨے، شیئر کرݨے، جھوک سرائیکی ونڄ تے تساں جناب اے جو ساݙا یوٹیوب چینل ہے، اونکوں ونڄ تے تساں سبسکرائب کریسو۔ اوں توں بعد جناب اے جو اونکوں لائک کرݨے، اونکوں شیئر کرݨے اور اپݨے دوستاں تک پڄیسو سئیں۔ ساݙا پروگرام دا ویلا توڑ کوں پڄدا، ایندے نال ہی سئیں اپݨے میزبان اقبال مبارک کوں اجازت ݙیسو۔ انشاءاللہ ولا ملاقات تھیسی، اوں ویلے تک عشق اللہ، اللہ سوہݨے دی امان۔